اوهان ڏسي رهيا آهيو سنڌ گرين نيوز، مان آهيان گلزار احمد چانڊيو، خبرن جو سلسلو جاري آهي، هاڻي خبرون شامل ڪنداسين. ڀريا سٽي کان خبر شامل ڪنداسين، ڀريا سٽي کان رپورٽ ڪري رهيو آهي راجا حسين سولنگي، ڪرغستان جي راڄڌاني بشڪيڪ ۾ پنهنجي ايڪتا سنڌ ثقافت جا رنگ نکري پيا، پاڪستاني سفير حسن علي زيغم جي خصوصي شرڪت، رنگارنگ تقريب ۾ سنڌ جي مختلف شهرن سان توڙي پاڪستان سميت مختلف ملڪن جي ميڊيڪل شعبي سان تعلق رکندڙ شاگردن توڙي شاگردياڻين شرڪت ڪئي. ان موقعي تي تقريب کي خطاب ڪندي هنن چيو ته اسان خوش نصيب آهيون جو اسان وٽ 5000 سال پراڻي ثقافت ٽوپي اجرڪ پٽڪو ڪهاڙي آهي، اسان شاهڪار سنڌ جا شاهوڪار سنڌ جا وارث آهيون ۽ سنڌ وطن کان ٻاهر رهندي به اسان سنڌ کي ڪڏهن ناهي وساريو. هنن چيو ته اسان کي سنڌي هجڻ تي فخر آهي، سنڌي دلير قوم آهي، تقريب ۾ doctor Ghulam Murtaza Baladi, doctor Abdulrahim Kerio, doctor Khushboo Jogi, doctor Najam Uddin Wagan, doctor Abdul Sami Wassan, doctor Farhan Samoon, doctor Aqsa Shaikh, doctor Haseeb Memon, doctor Farhan Samoon, doctor Tanzeela Abbasi, doctor Liaquat Abbasi, doctor Bilawal Phul ۽ ٻين پاران سنڌي گيتن تي رقص ڪري جهمريون هڻي سنڌ امڙ کي زبردست ڀيٽا پيش ڪئي وئي. ڪرغستان جي راڄڌاني بشڪيڪ ۾ پنهنجي ايڪتا سنڌي ثقافت جا رنگ نکري پيا ۽ پاڪستاني سفير حسن علي ضيغم جي خصوصي شرڪت رنگارنگي تقريب ۾ سنڌ جي مختلف شهرن سان توڙي مختلف پاڪستان سميت مختلف ملڪن جي ميڊيڪل شعبي سان تعلق رکندڙ شاگردن توڙي شاگردياڻين شرڪت ڪئي ان موقعي تي تقريب کي خطاب ڪندي هنن چيو ته اسان خوش نصيب آهيون جو اسان وٽ 5000 سال پراڻي ثقافت ٽوپي اجرڪ پٽڪو ڪهاڙي آهي اسان شاهوڪار سنڌ جا وارث آهيون سنڌ وطن کان ٻاهر رهندي به اسان سنڌ کي ڪڏهن ناهي وساريو، هنن چيو ته اسان کي سنڌي هجڻ تي فخر آهي، سنڌي دلير قوم آهي، تقريب ۾ doctor Ghulam Murtaza Paladi, doctor Abdulrahim Kerio, doctor Khushboo Jogi, doctor Najam Uddin Wagan, doctor Abdul Sami Wassan, doctor Farhan Samoon, doctor Aqsa Shaikh, doctor Haseeb Memon, doctor Farhan Samoon, doctor Tanzeela Abbasi, doctor Liaquat Abbasi, doctor Bilawal Phul ۽ ٻين پاران سنڌي گيتن تي رقص ڪري جهمريون هڻي سنڌ امڙ کي زبردست ڀيٽا پيش ڪئي.